السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنے ہیں سنگت تساں خیر نال ہوسو۔ اچھا سنگت، اساں اڄ العین مارکیٹ بوادی اچ ڳویں والی مارکیٹ آئے ودے ہیں۔ اے ݙیکھ سڳدے ہو تساں، اڄ کل مارکیٹ بھری پئی ہے۔ اے گابے وچھے ٻہوں زیادہ آئے پن، سپیشل عید کیتے منگویندے پن۔ اے ماہ رمضان والی عید آ ڳئی ہے، ماہ رمضان والی عید تے چلدن، اوندے بعد ولا بقرا عید تے وݙی عید تے اے ٻہوں زیادہ چلدن۔ ایں وجہ کنے مارکیٹ والے جیڑھے مین وݙے وݙے تاجر ہن، اے ٻہوں زیادہ منگوائی پن۔ اے انہاں دا ناں شمالی ہیوے سئیں، اݙاؤ کے آندن۔ پہلے پاکستان کنے، انڈیا کنے مال آندا ہا، لیکن ہݨ او کائنی آندا، بند کر ݙتا ڳئے۔ پتہ کائنی، اللہ بہتر ڄاݨدے کیا مسئلہ ہے۔ ہݨ اکثر ایݙو شمال کنے آندے مال سارا۔ ایندے وچ ڳویں وی مکس ہن، لیکن او ٻہوں گھٹ ہن، کیونکہ ڳویں اتنا نہیں چلدیاں۔ ڳویں عربی اتھاں کھیر شیر کیتے جیڑھا نا پالݨ کیتے گھندن، پسند کریندن، لیکن عید کیتے ایں ٹائم وچھے، گابے، ݙاند اے زیادہ چلدن، ایں وجہ کہ زیادہ ایہے منگوائی پن۔ اے ݙیکھ سڳدے ہو تساں ݙوجھی سائیڈ تے، ماشاءاللہ ٻہوں چنڳے خوبصورت ہن، ݙیکھ سڳدے ہو۔ اڳے پچھے اتنا رش کائنی ہونا، تھوڑے رکھی پئے رہندن، لیکن ہݨ عید دی وجہ کنے جیڑھا نا ٻہوں زیادہ رکھی پن۔ اڄݨ ہی تھوڑا تھوڑا ولا ٻیا مال وی آ ویسی، تھوڑا ݙینہوار باقی ہن، جوں ہی عید نال آسی زیادہ رش تھی ویسی ہے، واڑے وغیرہ سارے بھریج ویسن، جا کائنی ہوندی۔ عید تے ٻہوں سارا رش ہوندے، بنگالی وغیرہ انہاں کوں ٻہوں گھندن۔